بلوچی اور ہندی ءِ فرق ءَ چون گیشین ئے؟ بلوچی تو ہمیشہ کم مئے اشکنوکاں سرپدی بدے، چاروکاں کہ بلوچی ءِ اور ہندی ءِ ہما مستریں فرق کجام ایں؟ تو کجام ءَ را بلوچی گوشگ ءَ، ایکسپلین چون کن ئے؟ اچھا، اگر کہ یعنی پیچیدہ ای مکن، یعنی اینچو تر و تابی مدیں، و ایش انت کہ موسیقی درو جہان توکا یک مشترکیں چیش ہستیں، یعنی نکتہ اش ہست۔ ہر موسیقی توکا تو بچارے، گندے کہ یک سری مشترک، ہما چی گوشنتی، لفظش ہم مشترک، سرانی سر و ہمیشہ کہ دراش استعمال سر کہ ہم، بلے سر کہ ہمیشہ کہ درو دنیا، درو دنیا اش کن۔ کارمرزش کنن۔ بالکل۔ بعد بعضی جاہاں خب اے سرانی درمیان مثلاً یعنی فارسی ساز زیمل توکا یک رب پردہ ہستن، نہ؟ رب سر ہستن۔ تئی موسیقی ہندی تو یک شانزدہم ہم کارمرز کنے۔ بل بلوچی ساز زیمل توکا چونکہ غرب توکا انت۔ بلوچی، مئی ساز زیمل یعنی سرانی درمیان، سرانی اینتروال، سرانی فاصلہ یا یک انت یا نیم انت۔ بلے بگر چہ آئی، آ چیزی کہ من ہمیشہ گوشتہ و ای منی نظر انت کہ یک موسیقی ترادیشن مردم تونی جاہی بیاریتن، جداہی بکن چہ آ دگہ، چہ طریق تحریرانی۔ ہمی نوت، یعنی ہما سر تحریر کہ ہستن، چہ آ طریقہ۔ مثلاً من اگر کہ سادہ بگوشم، چہ تئی ہندی، ہما اصلی ہندی ساز زیمل تحریر یہ دابن۔ ایشی بلوچی توکا نیستن۔ یا فارسی توکا اگر کہ تو بگوشے ہما یعنی تحریر کجا انت، ہما فارسی قدیمی اصلی، آئی ای دابن۔ امون ای هی هی ها، هی او، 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 هی با۔ یہ دابنت کہ آیانی تحریر یہ دابنت کہ من شما را پیش داشت، بلے بلوچی تحریر دگہ دابنت۔ حالا من شما را پیش دارم، بلوچی تحریر یہ دابنت۔ لا دل دل لاڈی لڈی او اے۔ واہ۔ لاڈی لاڈی لڈی او اے، او اے، او اے۔ لا دل دل لاڈی لڈی او اے۔ من تونم بازین مثال شما رو بیارم کہ یعنی مئی تحریران، کہ ہما مشمئی لہجہ انت، نا؟ جی۔ لہجہ مشمئی ساز، مئی شناسنامہ، مشمئی ساز زیملیں یک شناسنامہ، یعنی ہما چی گوشنتی، المان گوشنتی، المانان کہ الگ کن مشمئی ساز زیمل چہ آدگران ہمی تحریران۔ و دومیش انت کہ شما ہشکتہ تئی ویسٹرن میوزک گوشنت، میوزک سوار انت سر اسکیل۔ تئی ہندی اسکیل مطابق نامی ہستن راگا۔ ہاں۔ تئی فارسی مطابق اسکیل ہستن دستگاہ۔ تئی بلوچی واجہ استاد عبدالرحمن و رندا من کارمرز کنن نام بنا، یعنی بن، مغرب موڑ ہیں، درسگاہ ہیں، ہمیشی تو گوشگا ہے نا، ایشی ہاں، ہاں، ہاں۔ اچھا، تئی مغرب، تئی ویسٹ گوشنتی اسکیل، تئی ہندی گوشنتی راگا، بلوچی، واجہ فارسی نام داتا دستگاہ، واجہ عبدالرحمن آئی بہ ہمشی کہ الگ بکن تو پدا راحت بکن کہ ما میکس مکنیں امپرووائز ءَ کہ تئی بلوچی ہما، یعنی ہما چی انت، زہیری گوشنت، یعنی جداہش بکن، الگش بکن، آئی نام ہشتہ بلوچی دستگاہان یا بلوچی راگان، یعنی نام یا بلوچی اسکیلانی نام ہشتہ بن۔ بن ہما چی گوشنتی؟ ساز زیمل نمبر وان انت، یعنی ہما جاگاہی کہ تو بایستی بنگیج بکنے درو چیزانا۔ پدا تے ہمی بنان انت کہ یعنی ہم بری بری یک ساز زیملی چہ دگہ ساز زیمل الگ بی، جدا بی۔ مثلاً زانے، تئی، حالا من موسیقی ہندی باز سرپد نبوں، بلے فارسی موسیقی من سرپد بوں، ہشکتگم۔ بچار، موسیقی فارسی از هفت دستگاه، هفت اسکیل یا هفت راگا تشکیل بوته، نه؟ جوان بوته۔ جی۔ ای هفت دستگاه، یعنی آیانی تکلیف پکا انت۔ چه چیزی ای دستگاهان پکا کن؟ هما اینتروال، یعنی سرانی فاصله، یک دگه را چه دگه چی گوشن دستگاهان به الگش کن۔ ما شما را هم مشترک بن ها، یعنی مشترک اسکیل ها وت فارسان۔ مثلاً ما شما را یک اسکیل هستن به نام کبله‌ای۔ کبله‌ای تی وست میوزیک، خب، نامی هستن ماژور، میجر۔ یعنی میجر و ماژور اے یکی نا؟ ہاں، ماژور یا میجر یکی انت۔ ہاں۔ مشمه میجر نامی هستن کبله‌ای۔ کبله‌ای۔ ہاں، فارسانی میجر نامی هستن ماهور۔ بلے پدا ما شما را دگه بن هستن که تی فارسی ساز زیمل نیت۔ کردی یک بنی انت که تی فارسی ساز زیمل نی۔ یعنی ای جاگاه بیتن که ما شما، اگر کبله‌ای مشترک انت، تی فارسی و تی اروپایی ساز زیمل، یعنی هما راگایی یا بنی یا اسکیلی یکی انت، آیانی سر یکی انت، آیانی سر و پدا آیانی اینتروال، هما فاصله یکی انت، بلے تی بلوچی ساز زیمل یک بنی ها یا اسکیلی هستن که نامی هستن کردی، آیی تی فارسی موسیقی، تی کردی موسیقی، تی آذری موسیقی، تی پشتون موسیقی، تا جایی که من جاه کارم، ای اسکیل یعنی نیست۔ نیست، یعنی تکا۔ حالا ای اسکیل من، بلکن شما نزانم، به هر حال هشکتگ، مثلاً گوشنت یک کردی بوان۔ کردی که گوشنت بوان، ما تحقیق کته باز، گو واجه عبدالرحمن آ زمانه که آئی منی استاد بوته، درس داته، باز چست برزن کته، دیستگن که کردی یعنی هفت کلید انت، هفت سر انت که ای سران مطابق یک اینتروالی جنگی بیتن۔ حالا و پدا بازین صوتی هسته بلوچی که همی اسکیل درمیان جنگ بیتن۔ مثلاً من وت وانتا، واجه عبدالرحمن کمپوز کته، می زمین و آسمانا وت نشانی دگرن۔ واہ۔ ساپ مہتاپین شپانی ماہکانی دگرن۔ واہ۔ ایشی انت۔ یا کہ ملے ملے بلوچان ملے، ملے ملے ملے۔ ہامین چارے ملو بیا، انگور انارے ملو بیا، وش و سوری کلوٹان ملے، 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 ملے۔ ای دو صوت کہ من وانت، شان کجا بن توکاینت، یا کجا اسکیل توکاینت، یا کجا راگے توکاینت، یا کجا دستگاہ توکاینت، ایشان تئی بن کردی انت، تئی بلوچی۔ یک و ہما داب کہ من ترم گوشت، شمارم گوشت، اگر کہ بلوٹے بزانے کہ کجام المان تئی بلوچی ساز زیمل، کجا نشان تئی بلوچی ساز زیمل ہا کہ تئی فارسی نی، یکی ہمیش انت۔ اچھا، ایش گڑا ہندی راگانی تک جو سارنگ نزدیک نا، چونکہ کہ نورل یک گانا ہست گوشتے کہ لڑے لاڑے جنے شوخی تو چی ہزارے، یا اے گانا کہ تو ہنو گوشت، اے میں سارنگ تہا نیایا ہندی ہے، ہندی راگے؟ نہ، نہ، نہ۔ جنے، بچا آئی، لڈے، لاڈے، لڈے، لاڈے۔ اگر ایشی گوشے، لڈے، ایشی دستگاہی الگ، ایشی نامی تے بلوچی ہستن سرنائی۔ اچھا، سرنائی ایشی گوشن بلوچی ءَ۔ سرنائی، ایشی سرانی فاصلہ، سرانی اینتروال۔ وت ایشی کہ من پیسر وانت، وت مل بلوچان، وت مئی زمین و آسمان یا پادیک فرق کن، یعنی جہانی وت یک دگہ فرق کننت۔